Hi Shikor. Good morning, beautiful Rahel sister. Oh, you know my sister? Come here. تعنا. ጽቡቅ ከሜካ እንዴት ናችሁ? ደህና ናችሁ ወይ? ቫይታሚን ኣብዚ ኸርኤክኔ ዩቱብ ሰሪሕልክን ኣለኹ ኣብ ዩቱብ ኣለክን ዴይ ቱ ዴይ ሊቪን ኢልክን ተሪእኽኖ B12 ቫይታሚን ዲ ማግኔዚየም ግላሲኔ ኣሎ نايشلان اوكي خقبرلكني حنسب خقبرلكني نايشلان تشكر ده شكر شكر ريد اوكي እንዴት ናችሁ? ደህና ናችሁ? ቤላ አስመራ ለሚነቃቀል ፀጉር ቫይታሚን ውሰዱ፣ ትሪትመንት ቀቡት፣ ቁረጡት። ቆረጥኩታው አንዴ ደግሞ አሁን አብራና እናሳድጓል። አያምርም? ቆረጥኩት፣ አሳጠርኩት፣ ትንሽ እንደ ባብ ነገር ማለት ነው። አጠር ያለ ባብ አረኩት። አብረን እናሳድጓለን። مش كم زصبق حصير ندفوت انا تصوري حصير ندفوت حصير تصور صبق حصير تصور فوتو كانوا حنبلمو قلمت انا قريت حدقن نو خايب بقى كانوا حني حج كحجني كانوا حني كحجني كانوا حنكفتني ات هايلايت كمان بزوت يوت له تحبر دلخخو እንዳወጣ መጣለሁ መልሰ ደግመይ ነው ይሄ على مش هو كوسكم لنا وحي طبقال كبلني كانوا هاي مش thank you you're so sweet thank you يغني لي زياده كل طبقال كلاني غني لي thank you كسادي كم زي خلاتنا لنا نورمالي جوخي زبس أكسرنا دوت خلاتنا لنا نعيونا لنا زي أبزلني تفطرو خي والحنتي تراي نخي عند أتحق زينبر زي مسمر هجنا علنا أبزلني بس نورمال تتشجع كل الجي وتتأجر يقرط بني أشجر كل كاو بالا القرط أوي ናይ ቅድሚት ፀጉሪ ቫይታሚን easy guys ቫይታሚን ውሰዲ ከምዚ ጌርክን ኣይተትሕዞ ከምዚ ጌርክን ብጣዕሚ ኣይተጨናንቆት ናይ ቅድሚት ብጥስጥስ ይዝብል ከምዚ ክትገብሮ ከለኸን ኣብዚ ከምዚ ጌሩ ክትሓስከሎ እዚ ይበጣጠስ ብዝተኻለ መጠን ፀጉርክን ክስታይ ትግበሮ ኣይት ተቶ ለሚነቃቀል የኔ ቆንጆ ቴንክ ዩ ዚያዳ የኔ ቆንጆ ቫይታሚን ውሰጂ ቅባት ቀቢው ይሄ ፀጉር እዚህ ጋር ሳይሆን እዚህ ጋር ነው የሚያድገው ስለዚህ እዚህ ጋር ስለሚነቃቀል ሚስማማሽን ቅባት ማድረግ ካፌን ማድረግ እንደ ቡና እንደ ሮዝመሪ ነገር መቀባት እሺ አብዝ ስታይሲ ከም አድቨርታይዝ ከተርኢ አይካል ዩዚ እንታይ ዝበሃል ቫይታሚናት ዋርኒንግ እንደሃበና ወላታ አካውንቴ ዋርኒንግ ገብራለሁ ወላ ሕጅሪهم ዋርኒንግ መጸንለው everything is good in it حراي زياده يغني لي معرف thank you
يا فيتامين كوسدا ماي ستيا تتقمالو شامبو سال بقد كل شيء رأيك تتقمالو شامبو سالفيت فري كهونا له بقى حج بقى ما يزرع أخن بانتين حصري واقو حصري أبزخنا دكان ركبي وي بانتين وي نعخن هيرن شولدر نعخن تسامع معكن جن سالفيت فري زبل كهونا له نعنا تجبر خول كتحط أبو خلخن كنك قطعيبلو انت عين تفوتو انت عين تجبرخن انت عين تايب بيو ناي تجبرخن تايب مفلات مستجبرخن زخيد عين شامبو متقام مستجبرخن زخيد زيت متقام مخناتو ناي استفلالي تجبر ناي استفلالي قربت تفلالي عين رياكشن ناي تقمني منالات نعخري كيسما معك خال نعخد سما معك ناي كيسما مع النخل والتي تخيلكن زي بليتش كريم كي زي انت عتبهال انت بقدمي تاريخي نبركو بيتشا كم خيت لك بطعمي دامج تقورنا شعوري بطعمي بقى بطعمي يدبلا شو انا بطعم موداتشي ني ماروتشي فكروتشي تቸገርኩኝ የምትላለችው አግዟት እሺ ፕሊዝ ቴንክ ዩ ኒ ቆንጆ አመሰግናለሁ ቆይ ቻርጀሪ ሊያልቅ እያለ ነው ቆይ ልደውልላችሁ ቆይ ተመልሼ ልምጣ እሺ ተመልሰህ መጽ ቻርጀሪ ተወዲ አላ ድሕሪ ቁርብ ቻርጅ ገይራ ድሕሪ 30 ደቂቃ ገለቢ ለኸ መጽ حራይ حنسب كملسكمي تودي على حنسب شكولنتات እኔ በጣም ነው የምወዳችሁ ቆይ መጣ ቻርጀር እያለቀ ነው መጣው እሺ በጣም ነው የምወዳችሁ እኔ ቆንጆች